السلام علیکم سنگتاں، بیائی کسانی ویڈیو چارے، رندا گپ جنے کامیڈی ءِ حوالہ ءِ توکا۔ سرے چکے تیرا، بلے شو 500 روپے لالچے واسطہ چو دگا بازی، تو بیا منی دستا کپ، اے زنڈے کینچی متی چو لاپا بوت دے او جری لاپ۔ منی گنا گداری اچھی کانا گڑا تی انجام گندی، چہ چار نان بس بھی نہ بی شوما، منی گلا ما کلو یار دگے بلوٹائنا۔ انچو گل چاروکاں شما اے ویڈیو چارتے ہو، ویڈیو توکا شما لگے کوام جاگہ کامیڈی استے۔ نہ اے کامیڈی کنگے، نہ ایشا کامیڈی کنگ کہتے۔ بس اے بغائی گیری کنگے۔ نہ ایشا خبر کامیڈی چی اوشے۔ نی مئے بلوچ صرف و صرف ہمے کارا پش کپتگاں کہ آ کامیڈی کنگ تو نزاناں۔ اے بچکاں جنک بناں، ہما حرکتا کناں کہ اے پیش دارنگ لوٹاں کہ مئے مات گوار ہمے حرکت کناں لوگے توکا۔ ایشانی کریکٹر انچوش اے کہ اے چکانی امپریس کنگ نہیں اور نہ ہی مہلوکانی امپریس کنگے۔ اے کوئی کامیڈی کنگے طریقہ نہیں۔ یا تو رفیقے کنے یا تو دگہ یوٹیوب چینلے کنے۔ نی ہرچ بلوچی یوٹیوب چینلے، آ چینلے بنائینی، آئی حرکت ہمے بی کہ آ بچکے جنک بنی اور آ کامیڈی کن۔ اور یہ کامیڈی کنگے طریقہ انچوش اے کہ تو وت زانے کہ اے چے حرکتے توکا کامیڈی کنگے۔ دو آ لوگ سوچینگ والا ہبر کناں، پلینڈی والا ہبر کناں، منافقی والا ہبر کناں۔ اے چک مئے چاراں یا مئے برات چاراں کہ ایشانی سرا کندگ کے مارا؟ اناں۔ کامیڈی کنگے یک طریقہ بی۔ رفیق کے بی پہلے ویڈیو ما چارتگے۔ اچھا کامیڈی کتا، مخلوقانا باز دوست دارتا، بازیں فین آں، لیکن آ بھی اینڈا چیر است، جنک بنت اور بغائی گیری کنگا لگے اور بغائی یا مزنیں کامیڈی سمجھگے آں۔ اے انڈیا چہ اتکا، آ بچکاں جنک بنا کامیڈی کنا، آئینی ثقافت، آئینی کلچر ءِ توکا استے، لیکن مئے ثقافت، مئے کلچر ءِ توکا اے چیز نیستے۔ اگر شمارا کامیڈی کنگی ہے، شما وتی روپے توکا بیائے کامیڈی بکنے۔ مردمانا باز کندگ کے اور باز مردم شما لائک کنا اور پسند کنا۔ لیکن اے حرکت سرا شما ششے چکے کندی۔ مرچی اگر مئے لوگا یک چکے ایشانا بچاری، آ بھی ہمے پیم کن، سریگا سرا کن، چے کن، زیادہ تر بغائی حرکتا کن۔ واہ ہمانگو بھی، بکو، ایشی۔ مئے مات گوار اے پیمیں ہبر نہ کناں لوگے توکا۔ اے چے پیش دارنگ لوٹگے آں اور اے چے میسج دیگ لوٹگے آں۔ اور ایشانا گوشے اے گوشی کالی انٹرٹینمنٹ اے۔ یار اے انٹرٹینمنٹ نہیں۔ یک ویڈیو چارگ بیا کہ سوشل میڈیا توکا ہزاروں مردم یہ چاراں۔ ہر مردمے سوچ الگ اے۔ کسے ایشی گونا الگ ریئیکٹ کن، کسے الگ ریئیکٹ کن۔ شمارا مزہ پیدا کہ شما شے او اے کامیڈی مخلوق مارا چارگے آں، باز پسند کنگے آں۔ شی اے پسندی شر نہیں۔ ہاں، شما کامیڈی کت کنے، بازیں اسکرپٹ استاں کامیڈی ءِ۔ فلم استاں مزنیں مزنیں، بلوچی فلم بنتگاں مزنیں، آیانا بھی کامیڈی کتا۔ مردمانا باز پسند کتا۔ وقارے بیتا یک ٹیمے توکا، زبیر ٹھاکر بیتا یک ٹیمے توکا، باز کامیڈی کتگے۔ لیکن انی کامیڈی ءَ چے بیتا مئے آخر کار، جو مئے گونا کامیڈی نی نہ بیگئی کہ ما نی ہر چالا بغائی ءَ گری ءَ رستگے کہ مئے بغائی ءِ توکا کامیڈی استے۔ بہرحال، اے ہبر باز تورینگے شمارا اور شما باز افسوس کنگے۔ ما بھی دلا چہ معذرت کناں کہ اے پیمیں ہبر منا کنگ نہ لوٹی، لیکن اے ویڈیو ءِ کنگ ءِ طریقہ چی اے؟ تو صرف اے پیش دارنگے کہ دو جنین نشتگاں لنڈی کناں، چلیم کشاں اور چے لوگ سوچی ہبر کناں۔ اے کامیڈی نہیں براتانا، کامیڈی کنگ ءِ واسطہ بازیں طریقہ استاں، بازیں اسکرپٹ استے، آنی سرا کار بکنے، مردم باز پسند کناں۔ ایشانی توکا چے تو پیش دارنگ لوٹگئے کہ دو جنین نشتہ پلینڈی کناں، آیانا چہ مردم بیزاریں، رندترا مرد پاد کے یہ جنگا لگی اور مارا مردم اے چاراں کہ اے بلائی کامیڈی اے۔ تو اے پیم تی جنا جنگئے، لگت اے یا شیا تو کامیڈی سمجھگئے؟ اناں، اے کامیڈی نیستے۔ اور کامیڈی نی ہمیچو رستا کہ ہستا بغائی ءَ رستا۔ اے کشی بغائی گری، اے وتا چنڈین، مئے چک چاراں شاں او ہمیشہ کامیڈی۔ اے کندینگ کائی اے۔ تو چے میسج دیگ لوٹگئے کہ او کہ بغائینا مستائیں؟ ارے بازیں فلم بنتا بغائینی سرا۔ میسج بازیں بنتا۔ اے کامیڈی نہیں، کامیڈی یک میسجے بی، اسکرپٹے بی۔ بلاہیں بلاہیں مشہوریں فلم بنتگاں کامیڈی ءِ سرا، باز فیمس آں، مردمانا باز دوست بیتگاں، لائک بیتگاں، لیکن آئی ءِ توکا نہ جنک ذلیل بیتگاں، نہ اے ذلیل بیتگاں۔ مرچاں کامیڈی ءِ مطلب ہمیش کہ چپورت سر، زنڈ سر، مزنیں دتاں، جکے بلایاں۔ افسوس ءِ ہبرے یار، اے کامیڈی نہیں۔ اور ایشانا کامیڈی مکنے بھی۔ بگائی گری کامیڈی ایں، نی رفیق بھی بگائی ءَ رستا۔ نی ہرچ مردم ءَ بس ہمے بگائی گری دوست بیگ ءَ۔ اور بگائی ءَ باز مزنیں کامیڈی سمجھاں۔ اے الفاظ من استعمال کنگ نہ لوٹگی ایں، لیکن ما باز مجبور بیتگاں اے ویڈیو بنینگ ءِ واسطہ کہ رفیق بھی مرچا اے کریکٹر ءِ توکا ایں۔ رفیق ءِ چکا کسانیں چک فین آں، رفیق ءِ نقل ءَ کناں، رفیق ءِ ہرچ ٹیمے مردم ءَ یاد کناں، لیکن رفیق بھی ہمے کریکٹر ءِ توکا ایں۔ نی کسانیں چکے چلما بکشی، ہائے ہمانگو بھی بکو، صد افسوس ایں۔ رفیق ءَ اے بھی کریکٹر کنگ نہ لوٹی۔ بہرحال، اے ویڈیو شمارا اگر سمجھا آتکے یا نیاتکے یا ویڈیو شمارا دلا چہ برا لگے، تو اشیا لائک شما مکنے۔ ہما مردم اے ویڈیو سمجھا ات، اشیا لائک، شیئر اور چینل سبسکرائب ضرور بکنے۔ وشے دگہ ویڈیو گنا انشاءاللہ ضرور ملاقات بی۔ اور منا امید ہے کہ اے ویڈیو ہرچ مردمے کرا پجتا اور منا امید ہے کہ آ شر لگ۔